السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين. أهلا بكم يا جماعة، كيف الحال؟ إن شاء الله نتمنى تكونوا بخير، ونتمنى لكم وسي عواشر مباركة إن شاء الله، وما تنساوناش بالدعاء. اليوم غادي نقدم لكم واحد الماسك اللي يحفز الكولاجين في الوجه. إن شاء الله تابعوني باش تشوفوا الوصفة. Bonjour les amis et bienvenue dans votre chaîne. Aujourd'hui, Louaï va vous présenter un masque au collagène. Il va vous permettre d'avoir plus de collagène sur votre visage, donc une jeunesse assurée et une beauté assurée. Suivez-moi pour avoir la recette. Donc, على بركة الله غادي تحتاجوا قشور ديال الدلاع. الدلاع هو هذا الدلاع هذا. غادي تحتاجوا هاد الجهة هادي. شاني قطعتها ديجا. غادي تحتاجو هادي عندها الفايده اكثر من الدلاعه هاد الحمراء اللي كتكون. هادي الفايده ديالها قويه على الدلاعه، دونك لي فيتامين وكل شيء كاينين هنايا. فات الناس كتقيس هاد القشور بصح هو اللي عامر فيتامينات. Donc vous aurez besoin de pelure de pastèque. Je l'ai coupé, en fait j'ai pris la partie qui se trouve là. Et en fait, c'est pas en fait la pastèque en elle-même qui a plus de vitamines, mais c'est les pelures. Donc, غادي نحتاج القشور ديال الدلاع، وغادي نحتاج بطاطا تكون طايبة. Je vais avoir besoin d'une pomme de terre cuite. دونك غادي تطيبوها. هي هادي انا طيبتها ومن بعد سلقتها في الماء ومن بعد نقيتها. دونك جي انلفي لا بولور. غادي تحتاجوا ملعقه كبيره من العسل. دونك هاد الماسك غادي يعاونكم باش يحفظ لكم الكولاجين ديالكم. دونك على بركه الله. دونك غادي تهزوا مولينكس فوالا وديروا فيه هاد البطاطا، تقطعوا فيه البطاطا. Donc vous allez prendre un moulinex, vous allez couper la pomme de terre et vous allez rajouter quelques pelures de pastèque. غادي تزيدوا شويه ديال القشور ديال هاد الدلاع وغادي ديروا فيه ملعقه كبيره ديال العسل. vous allez rajouter une cuillère à soupe de miel. العسل حتى هو ضد الاكسده وضد الالتهابات وكينقي البشره من العقم ديالها. donc il nourrit en profondeur et c'est un excellent antiseptique le miel. donc n'hésitez pas à l'incorporer dans vos recettes. donc غادي نطحنها donc ومن بعد نتلاقاو. donc je vais moudre en fait ce mélange et après on se retrouve. فوالا بعد ما طحنت هاد الخليط ديالنا كنحصلوا على واحد لا بيغي. دونك جي ميكسي سو ميلانج et on obtient en fait une sorte de purée. دونك هاد البطاطا والقشور ديال الدلاع نتوما كتقولوا له البطيخ والعسل. دونك كنحصل على هاد الخليط. هاد الخليط غادي ديروه في وجه يكون نظيف لمده نص ساعه وتقدروا ديروه جوج خطرات في السيمانه. donc c'est à mettre sur visage propre pendant une demi-heure et à mettre 2 fois par semaine. et ça va vous aider en fait à avoir plus de collagène. donc ديروا هاد الماسك غادي يفاجئكم بزاف، غادي يرجع لكم الصغر ديالكم وهو ضد الشيخوخه. باسكو هاد الماده اللي كاينه في هاد القشور ديال الدلاع او البطيخ كتقولوا له البطيخ هو عامر بلا فيتامين A، عامر بلا فيتامين C، B6 وهو ضد الاكسده يعني ضد الشيخوخه. والماده اللي فيه لا ليكوبين كتخلي الكولاجين يتحفظ، يعني تحفظ الكولاجين في البشره ديالكم. وعنده وسي واحد الماده كيقولها لا سيترولين. هاد لا سيترولين كتعاون الدوره الدمويه باش تشتغل بشكل رائع. يعني غادي يبان الوجه ديالكم يعني غوزي، يعني مورد زوين بزاف. صدقوني ديروا هاد الوصفه زوينه بزاف بزاف. donc غادي نهضر بالفرنساويه دابا. donc je disais que en fait c'était à faire parce que c'était un superbe masque et on sait que grâce en fait à
les pelures de pastèque qui sont remplies de vitamines A, C, B6. C'est un super antioxydant. Et la lycopène qui se trouve dans les pelures de pastèque, elle va booster le collagène. Et en plus de booster le collagène, il y a la citrulline qui va permettre aussi un bon fonctionnement des artères et vous allez obtenir sur votre visage une couleur rosée. Voilà, c'était notre vidéo du jour. N'hésitez pas, si vous avez aimé, à partager, à liker, à vous abonner si vous n'êtes pas encore abonné. Donc هذه هي الفيديو ديالنا، ان شاء الله نتمنى تعجبكم، وما تنساوش ديروا لايك، تنشروا الفيديو وتابوناو الا ما كنتوش مابوني. شكرا وباي.